مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد الذي سأقدم فيه درس عن كيفية تقديم شخص آخر. إذا أردت أن تقدم صديق لصديق أو صديقة لصديقة، كيف ستقدم هذا الشخص؟ مثلا سعد est un garçon. سعد est un garçon. سعد هو ولد أو طفل. سعد est un garçon هو ولد أو طفل. أو سعد est un enfant. سعد هو طفل. مثلا أطلب منكم فقط مشاهدينا الكرام أن تكتبوا هل هذه الطريقة التي سأقوم بها بتقديم صديق مثلا أو بتحليل هذا الدرس لتتعلموا التكلم باللغة الفرنسية، واكتبوا في التعليق هذه الطريقة جميلة أو هذه الطريقة ليست جميلة. بالنسبة لك هل تستفيد من هذه الطريقة؟ ويمكنك أيضا أن تجيب عن بعض الأسئلة سأطرحها في آخر الدرس، وهذه الأسئلة كل من أجاب عليها في جميع الفيديوهات التي سأطرحها في هذا الشهر سأقوم بإرسال دروس عبر الإيميل، عبر إيميله أي الإيميل الذي يملكه. سأرسل له جميع الدروس مكتوبة وعلى شكل فيديو، وسأكمل الدرس على بركة الله. سعد est un garçon. سعد هو ولد. مثلا تريد أن تقول له إنه صديق ندى. Si l'ami de Nada. Si l'ami de Nada. Si إنه l'ami صديق Nada اسم c'est un nom. Saad est un garçon أو Saad est un enfant أو Saad est un homme أي Saad هو طفل أو صبي أو ولد. وإذا قلنا Saad est un homme هو Saad هو رجل. Si l'ami de Nada إنه صديق ندى. مثلا سنقول مثلا أيضا لديه أخ ولكن ليس لديه أخت، أو لديه أخت ولكن ليس لديه أخ. سأكتب il a un frère mais il n'a pas de sœur. Il a un frère mais il n'a pas de sœur. لديه أخ ولكن ليس لديه أخت. Il a un frère mais il n'a pas de sœur. لديه أخ ولكن ليس لديه أخت. أو سنقول il a une sœur, une وليس un. Il a une sœur mais لكن il n'a pas de frère ليس لديه. Il n'a pas de frère ليس لديه أخ. إذا حذفنا ne و pas ne pas، هذه الأداة نستعملها pour la négation، هي أداة النفي. ne pas أداة النفي نستعملها لننفي الشيء. مثلا il n'a pas de sœur. Elle a une sœur. هنا elle a un frère. Elle n'a pas de frère. Elle a une sœur. Elle n'a pas de sœur. سأمر مثلا إلى الجملة التالية. Saad a une tortue et un perroquet. Saad a une tortue et un perroquet. Saad a لديه une tortue سلحفاة et un perroquet وببغاء. et تستعمل للعطف. و Saad a une tortue et un perroquet. tortue سلحفاة perroquet ببغاء. مثلا كيف هو شعر سعد؟ مثلا les cheveux de Saad sont brunes. Les cheveux de Saad sont brunes.
sont هنا هو le verbe être au présent في الحاضر. La conjugaison du verbe être au présent. Je suis, tu es, il est. Nous sommes, vous êtes, ils sont. Les cheveux. لا يمكن أن les cheveux هو جمع ولكن نحن نقول شعر. De سعد sont هو شعر سعد هو brune بني. sont تعني هم. il est تعني هو. sont تعني هم ولكن نقول les cheveux de سعد sont brunes. شعر سعد هو بني لأننا نقول شعر في اللغة العربية مفرد. les cheveux de سعد sont brunes. مثلا سنقول ما هو شعر صديقة سعد كيف هو شعرها. مثلا سنقول شعر ندى مثلا أشقر. les cheveux de Nada sont blondes. les cheveux de Nada sont blondes أي شعر ندى أشقر. مثلا الآن سأطرح الأسئلة. qui a 8 ans. qui a 8 ans. مثلا ندى qui a 8 ans. ندى qui a 8 ans من لديه 8 سنوات. هي ندى من لديه 3 سنوات. qui a 8 ans. ندى qui a une tortue. في ما سبق ذكرت أن سعد لديه perroquet. قلت في الجملة سعد a une tortue et un perroquet. donc qui a une tortue si سعد. من لديه سلحفاة إنه سعد. si سعد qui a une tortue سعد. مثلا نريد أن نقول كم عمر سعد. كم عمر سعد. quel âge a سعد. quel âge a سعد. وطبعا ليس سعد المجرد هذا سعد من نسيج الخيال. سنقول له 9 ans ou سنكتب 9 ans. 9 ans تنطق 9 ans ولكن 9 ans. 9 ans. quel âge a سعد أي كم عمر سعد. 9 ans ou 9 ans. 9 سنوات أو 9 سنوات مكتوبة. 9 مكتوبة على شكل رقم أو على شكل حروف. إذن قلنا quel âge a سعد. سعد quel âge a سعد كم عمر سعد. 9 سنوات أو 9 سنوات مكتوبة. مثلا سأطرح السؤال. هنا قلنا أن سعد il a un frère mais il n'a pas de sœur. il n'a pas de sœur سأضعها على شكل سؤال مثلا. وهذه الطريقة هي التي ستتعلمون بها كتابة وقراءة وأيضا التحدث والتكلم باللغة الفرنسية. qui n'a pas de sœur. qui n'a pas de sœur. طبعا أنتم تعرفون أن سعد ليس لديه إخوة. qui n'a pas de sœur من ليس لديه أخوات. il a des frères mais il n'a pas de sœur. هو سعد. قلنا il a un frère mais il n'a pas de sœur. si سعد سعيد الجمل. سعد est un garçon. سعد هو ولد. c'est l'ami de Nada. إنه صديق ندى. il a un frère mais il n'a pas de sœur. لديه أخ ولكن ليس لديه أخت. وأنتم تعلمتم زيادة على كتابة الجمل أو التحدث باللغة الفرنسية. تعرفون مثلا un garçon هو ولد. un enfant هو طفل. un homme هو أو l'homme هو
الرجل، l'ami صديق، frère أخ، sœur أخت. سعد a une tortue et un perroquet. سعد لديه سلحفاة وببغاء. إذن تعرفون une tortue هي سلحفاة، un perroquet هو ببغاء، les cheveux هو الشعر، brune بني، les cheveux de Nada sont blonds أي شعر ندى أشقر، qui a 8 ans أي من لديه 8 سنوات، qui a une tortue من لديه سلحفاة، qui l'âge à سعد كم عمره سعد، qui n'a pas de sœur من ليس لديه أخوات. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأقول لكم أنني سأقوم بمنح جوائز في آخر كل شهر. سأختار 10 أشخاص وسأرسل لهم عبر الجيميل دروس، مثلا جميع الدروس التي قمت بتدريسها في هذا الشهر. فقط سأختار الأسماء وسأعلن لكم في بداية القناة في بداية الشهر من فاز بهذه. فقط الأسئلة التي أطرحها أجيب عليها في التعليق، ولا تنسوا الضغط على جيم، وأيضا الاشتراك والضغط على جيم والتعليق على الفيديو. كل من قام بهذه العمليات لغاية رأس الشهر سأقوم بفرز الفائزين، وسأقوم بإرسال دروس جميعها لكل الفائزين 10 كل شهر سأرسل لها عبر الجيميل الدروس، وأيضا يمكن أن أرسل لها عبر البريد. فقط سأطلب العنوان في جيميل وسأرسل عبر البريد دروس على شكل كتب. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.